بحال ڪيو روڊ اسان جو بحال ڪيو روڊ اسان جو بحال ڪيو۔ اسان جو روڊ صفا 2010 کان وٺي اسان جو روڊ ناهي ٺهيو، جيئن ته اسان جو مطالبو آهي ته اسان کي روڊ ٺاهرائي ڏيو، روڊ اسان جو۔ توهان جو مطالبو ڇا آهي، ڪهڙي حساب سان نعري بازي؟ مطالبو آهي ته اسان کي روڊ ٺهي نٿو ملي، هلي هلي تنگ ٿي پيا آهيون روڊن تي، گڏهه گاڏن تي ويهي پيٽ ۾ سور پئجي ٿو وڃي، روڊ نٿو ٺهي ملي، 2010 کان پوء ٺهيو ئي ناهي، گاڏين ڌاڏين کي تڪليف آهي، ٻٽن تائين ٻه ٽي پنچر ٿي ٿا وڃن، هڪڙي گاڏيء ۾ پنچر هڻائي هڻائي چريا ٿي پيا آهيون اسان سائين، اسان کي روڊ کپي. هوائي ڇا جي نعري بازي آهي، توهان جو ڇا مطالبو آهي، ڇا ملي توهان کي؟ يار توهان کي رڳو پنهنجي آ، اسان جي تڪليف کي ته ڪونه ٿا ڏسو، رهندو اسان جو هتي تماشو تون ڀرڻ آيو آهين منا اسان کي اهو. تماشي جي ڳالهه نه آهي، اسان توهان جي ڀلائي لاء. مطالبو آ ته گاماڻن کان وٺي جيڪو آ سو ميهڙ تائين روڊ صحيح ناهي، سڄو روڊ ڀڳو پيو آ، اسان کي تڪليف آهي، اسان غريب ماڻهو ڪاڏي وڃون، جيڪي پئسا اچن ٿا جيڪو آ سو کاڄي ٿا وڃن، جيڪي پئسا اچن ٿا. گهڻو ٽائيم ٿيو آهي روڊ جيڪو ائين لڳو پيو آ؟ 2010 واري ٻوڏ کان وٺي روڊ مورڳي نه ٺهيو آ، جيئن آهي تيئن ئي ڏسو به ٿا ائين ئي لڳو پيو آ. اسان جو سرڪار کان مطالبو آهي ته اسان کي روڊ ڪيئن به ڪري ٺاهي ڏين. توهان جو ڇا مطالبو آهي؟ بابا ڇا ڳالهائي ڪيون 2010 کان پوء اسان رڳو روڊ جي بس پڇا ڪئي آهي ته ڀا اسان کي روڊ ملي روڊ ملي ٻڌي روڊ اسان کي ملي نٿو توهان ڏسو ته روڊ سان ڇا حشر آ مان ٿو چوان جي اهڙو ڪو ماڻهو هجي ته مري وڃي پر هي روڊ آ جيڪو پٿر کلي آهن صفا گاڏيون خراب آهن گهر بيٺيون آهن ڇا ڪيون پنڌ وڃي وڃي اسان 2010 کان وٺي اسان دردون به ٿا کائون. اچ وڃ گاڏا گڏ گاڏيون خراب ٿي ٿيون وڃن تنهن کان سوا معنيٰ هتي ڪو به مسئلو اسان جو حل نٿو ٿئي. انهي ڏينهن ايڪسيڊنٽ ٿي پيو آ همراهه ڪري پيا آهن هڪڙو همراهه ته اتي ئي ٿڏي تي مري ويو روڊ آهن اسان جا يار ڪهڙو اهو طريقو آ اسان کي روڊ ته ڏيو نه. لڳا پيا آهن ڪو ماڻهو مري ٿو پئي روڊ ۾ يا ڇا. اسان جو مطالبو آهي ته اسان کي روڊ ملي. 2010 کان پوء هتي ڪافي آيا آهن بابا توهان کي روڊ ملندو روڊ ملندو وونٽ اسان کي ڏيو. ڪري ڪري يار اسان وٽ. اڇا ڪيميرا مين توهان ڏسي سگهو ٿا روڊ جيڪو هي سڳو ڀڳو پيو آهي کڏا کٻا لڳو پيا آهن. اوهان توهان جو ڇا مطالبو آهي؟ سائين اسان جي روڊ مراڳي ڪونهي ڪو اسان جا بوٽ ٽوٽ ٿي ويا آهن هلي هلي اسان سان وڏو ظلم آ ٻار ننڍڙا ڪرن ٿا انهن جي گوڏن تي چتيون لهي ويون آهن روڊ اسان جو نٿو ٺهي ڪيئن به ڪري اسان کي روڊ ٺارايو وڃي. يا توهان جي ڪهڙي ڳوٺ جو تعلقو آهي؟ ڪوٺي کوکر سائين. بابا اسان کي روڊ ڪونهن مهرباني ڪري اسان کي روڊ ٺھرايو چئو. اڇا روڊ ٺهندا انشاء الله توهان ٻڌايو اڳتي پوء ووٽ بوٽ ڪنهن کي ڏيندا توهان؟ اسان ووٽ ڏيندا آهيون پي پي اي کي. توهان جي روڊ جي حساب سان ڪيتري تڪليف آهي؟ وڏي تڪليف اهي روڊ تي جهاڪيري ويهي نٿا رهون گاڏي تي بس گڏهه ته هلن ئي ڪونه ٿا ڇا ڪيون مڙئي گورنمينٽ اهڙو اسان کي آزار ڪيو آ بس هاڻي. ڏسو نه تون روڊ ڏس نه هي ڇا آهي پٿر نڪتا پيا آهن ڪا شيء ئي ڪانهي مري ويا آهيون اسان گاڏين وارن کي هٿ ڏي جي اڪيلا آهن ته به نٿا کڻن هو ڏسو روڊ تون ڏس. ماڻهو جيڪو آهي سو گاڏي واري کي هٿ ڏي اڪيلو ٿو وڃي ته به نٿو کڻي تان روڊ جي حالت ڏسو اسان غريب ماڻهو پنڌ ڪري ڪري رلي ويا آهيون ڇا ڪيون روڊ جي تڪليف تان. وڏو آزار آهي هن روڊ سان ٻڌايان وڏا ماڻهو ويچارا تڪليف ۾ آهن. دادا توهان جو ڇا مطالبو آهي سرڪار کان ڇا ڀلا توهان کي ڏي. روڊ ڏي نه بابا روڊ اسان کي ڏي. اڇا انشاء الله تعالي. ڇا اسان ڪيون بس ٻيهر ٻيهر اچي توهان ڀرايون ڪيون هليا ٿا وڃو الائي توهان پئسا وٺي ٿا کائو الائي ڇا. ڪجهه به نه اسان واپس ڇا لاء کائينداسين اسان کي بس اپيل ڪئي توهان جي وڏيري ڳوٺ. بابا توهان به سرڪار جا ماڻهو آهيو نه توهان به سرڪار جا ماڻهو آهيو پئسا وٺي کائيندا آهيو روڊ کپي ته. ها ڳوٺ سنڌي ٻٽڙا آهي مين روڊ آ روڊ مراڳو خراب لڳو پيو آ ڪا مالڪي ڪونهي اپيل آ پوء هاڻي ڪو اسان فقير ماڻهو نوڪري ته ڪونه ملي روڊ رستو آ اسان کي روڊ رستو کپي روڊ جي حالت آ ڏسو ٿا پاڻ پيا ٿا مولا ڀلائي ڪن. عليڪم. وعليڪم السلام. ادا ڏي حال احوال پنچرن وارو تو هتي دڪان کوليو آ ڏينهن ۾ گهڻا پنچر هڻندو آهين. ادا گنج آ شڪر آ مالڪ جو حڪومت اهي وڏي سهولت ڪئي آ اسان جي. ها سائين توهان کي ته سهولت لڳي ٿي نه هڪڙي ٽائر ۾ ٽي ٽي چار چار پنچر هڻو ٿا توهان جي روزي شام تائين 4 5000 رپيا ڪمائيندو باقي غريب عوام جيڪو آ اهي گاڏيون جيڪي ڪاهن ٿا اهي غريب ڪاڏي وڃن. بس وا هاڻي اسان ڇا ڪيون اسان ته روڊ نه ٺهرائينداسين نه اسان جي روزي لڳي پئي آ. هي گاڏين وارا جيئن ته ڏسي رهيا آهيو هي ڀائوء وٽ ماشاءالله ڪيڏي رش لڳي پئي آ اهو هن کي نه آهي ته جيڪو آ سو روڊ ٺهيا وڃن ۽ رهندو به چئي ٿو ڀا روڊ ڀڄن ته اسان جي روزي ٿئي. هي ڏسو ته عوام جو جيڪو آ سو سوچين ٿا. وعليڪم السلام. ادا ڏي حال احوال تنهنجو رشڪو جاڏو ڪاريون ڀڳو پيو آ تون ڪيئن ٿو روزي ڪرين غريب ماڻهو. شڪر آ روزگار ٿئي ٿو سٺو. اڇا هي روڊ جي باري ۾ تون ڇا سائين روڊ جي باري ۾ توهان يقين ڪندؤ نه هت اسان وٽ اڌ کان وڌيڪ ڪراڙا جيڪي آهن نه اهي روڊ ۾ مري ويا اٿو. ها صحيح ڳالهه آ اها توهان جي صحيح ڳالهه آ توهان جي. هاڻي ان ڏهاڙي کڻي ويو هوس هتان مائي. اڇا. ويچاري سم ٿي ويو. الله اها ڳالهه جيڪو آ سو توهان کي ڀلا روڊ جي باري ۾ ڇا شڪايت آ اسان کي. شڪايت اها آهي ته اسان کي روڊ ٺاهڻ کپي 16 سال ٿيا آهن پيپلز پارٽي جي حڪومت آ اڃا تائين روڊ نه ٺهيو آ. اها توهان جي صحيح ڳالهه آ واقعي روڊ جون ڏاڍيون باقاعدي شڪايتون آيون آهن ته اگها ماڻهن کان وٺي جيڪو آ سو ميهڙ تائين روڊ صحيح نه آهي. سڄو مڪمل ختم آ گاڏيون ختم ٿي. ادا جيئن ته توهان ٻڌو جيڪو آ سو اسان جي ڳوٺ ۾ جيڪو آ سو ڪوٺي کوکر ۾ اگها ماڻهن کان وٺي جيڪو آ سو ميهڙ تائين روڊ نه آهي. ماڻهو دانهون ٿا ڪن، سيتا کان يڪو سڄو روڊ ميهڙ تائين خراب آ ته اسان جو مطالبو اهو غريبن جو اهو آ ته اسان کي ڪيئن به ڪري جيڪو آ سو روڊ ٺاهي ملي.